مالک بھائی حسین عباس سے جتنے مرحومین اس دنیا پر گئے جنت الفردوس سے جگہ عطا فرمائے، جتنے ارادار ٹوٹ کے آئے قدم بقدم اجر عظیم عطا فرمائے، جتنے بے اولاد ہیں اولاد ندینہ کا مالک ذکر دا صدقہ سنن دا صدقہ بھائی نزاکت شاہ جی نے حیاتی عالم آتمی بیٹا تھا ہر شریف عزت محفوظ صلی اللہ علیہ وسلم کے بلند آواز والا امین اکسو ہادی برحق امام زمانہ دجل ظہور فرمائے اللہ ماشاءاللہ اللہ نعرہ تکبیر کافی ابا موجود ہوئے لی دل دھنا بہت بولا نعرہ تکبیر نعرہ رسالت واجب سمیر کے ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ ہے دری دشمن تلانت بطول دے بابے دے دشمن تلانت باواز بلند صلوات ذاکر دے سان نہیں ہوندا اس کی یہ جن اتباع ہو لا شریک اللہ خود شریک ہوندا ہے واجب شمل کے بلند صلوات ماشاء اللہ ولا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم والسلام على من كان نبيا وآدم بين الماء والتين صلوا سيد الربيع والأدم مكي المدني قيل في شانه وما أرسلناك إلا رحمة للعالمين صلوا صاحب تاج والمعراج والبراق والعلم اسمه منور مقدس مرفوع منقوش في اللوح والقلم احمد المصطفى صلوا خوشی سلوا اللہ زینت الاسر والمنبر فاوت الہدے والبدرے سید الاولیاء امام الہدا امیر المومنین صلوا مال سیدت الجلیلت المخدومت خاتون دی
فطرت تے شامل تھک ہوئے ہاں. اللہ تعالی دی فرمائش تے ساری پرچیاں منبر تے آئیاں جو بلال پڑھ بھائی وسیم دا حکم اے کہ بادشاہ حسین دی شہادت عزادار ناراض نو مینوں بھائی میں آپانیاں وقت حکم دیا شخصیت اور پیسے نال نہیں. میدان سے ایک موج ہے اگر شاہ جی بناوٹ ہوتی بات پیسے کی ہوتی بات تلق داری کی ہوتی مکان ہوئے سی اگر تو توجہ چ بیٹھا تیرے جتنے ممبر سے جا کر بیٹھے صرف ذاکروں میں نہ سنا نہ لے صرف مردوں میں نہ تلق داری کی بات ہوں گی اے نو دیا جڑی پردے چ بیٹھیا ملتان علی لفظ میرے نہیں درجات بلند ہوئے میرے بابا میں ہو ماجی عاشق حسین کیا مت دے جی وہ پڑھ دیا ہے مہمان اشتہار پڑھ کے مردان دینا مجلس کو ایک شام پہلے ہر ادادار دبو ہے تو ٹر کے وندی ہے روکھے پاس کیا لیا بہن دے نصیب ہوئے علی دی اندیاں تے درازی ہوئے ماں حسین دی تے درازی ہوئے ماں مظفر شاہ جی ہم پورے ملک دے چنے ہوئے ادادار مجلس وچ موجود ہیں پر سارے پردادار کم وچ کریں دے اندر میں یہ سمجھانا چاہنا بھائی جان گل سنو مظلوم کا قصہ ایک ساتھ ہے بلا علی دی اندیاں تیرے ترازی ہوں یہ بات سمجھانا چاہنا ایک ایک مزدور کا دم تھپ کے بطور لا دیے مائی وقت ملی نہ کل فلاں مقام تو میری اندیاں ہو سکے محنت کر کے دیا میں کالی ولی ضرور میرے خالی نہ بلاؤ میں میری دھیا نوال کے مکان دے میں میں زہرا تینوں اجرت جنت دے یہ توجہ بھائی جان صبح تو شام تک مجلس ہوئے ذاکر تھک رہتا ہے دار نہیں تھکتا دین تھک کے لے کے شاہ شمس مٹی دبائے کے روڑ والے مکانی نہیں تھکے آخر تک کوئی نہ تھکی مجلس مکشی مرد پٹکے چیشن چھوٹے بچے سب لے سن کوئی سنی بندہ مجلس سے چایا بیٹھے ستر تارے واسطے سنی شیعہ بھائیوں تارے سارے پردہ دار سرن تے بر کے رکھ کے اپنے گھروں تر سن زخمی پہلو والی بدول اس رات آ کل آؤں گی جتوں مومنا گلر کے ون مجلس سے چمک دی ہے ہر ولدی ہوئی مزدور دی چادر جھات پا کے دی پائی وہ دی میری زینب
ہوگا وہ کلمہ صاحب دے پڑھنے میری نوکری ہے. تیرے بچیاں نے سمجھا سی اگر میرے لفظ تیرے ذہن تے نقش ہو گئے مسلے تے یاد آسی نہ ولو کر سی گھر بستر تے اولاد وچ بیٹھو سے میرے لفظ یاد آسن تیرا وضو ہو سی تے کریم ہیں لجپال ہیں کریم ہوں کو آدھا جڑے پتھر مارنا لینا رز کی بند نہ کرے نیت وے دن حیثیت نہیں دے دے رونا اکبت میدان ہر ادار دی اپنی اکبت بہن براد کے سان نہیں نہ ہی پڑھنے والے داخل بازار کا مزدور ہے نام زبیر بڑا غریب ہے مفلس ہے نادار ہے سارا دی بازار اچ مزدوری کریں گے سیدن پیار پڑس شامل اپنی مزدوری دے بھائی جان پنجواں حصہ خمس اللہ دا رکھ دے دل چ خواہش اس جدن دے ایک سارا خمس اکٹھا ہوئے سی میں مدینے ویسا سجاد وسم دے چند آخری سالاں دا میں ذکر کرواں جی بن کے خمس آ کر سجاد دی خدمت پیش کرے شام وسد حسین دا پتر سجاد ہو سکتا ہے خوش ہو کے میرے حق دعا سے کرے تو میں بس پوا جڑا بندہ تھکا بیٹھے اندر واسطے لفظ نہیں بھائی اس گھر اٹھون جائے گری زہر کی نماز کا ٹائم آبے دمام نماز واسطے مسلے تے آئے زہیر آ کے سلام کیتا ہے بعد سلام دے اس خون سالی تھیلی امام نے قدم اچ رکھی ملتان علی منبر دی عزت دی قسم ہے امام سلام دا جواب دے کے خمس تو نہیں دتھا سجاد نے دتھا ہے تے دوہے ہاتھ زخمیاں جب یہ توجہ ہے اودی بے صاف دا ہائے نکل گئی جڑا امیر بن کے بیٹھا سوندا دے مقدر دی بات امام فرمایا زہیر بڑی گلا بعد اچ کریں پہلے میں سجاد تے تے سوال اے کرے نا تے ہاتھ زخمی کی میں ہوئے ادے مولا غریب گھر دا پھر بازار دا مزدور تہاڈی زیارت دی خواہش دل وچ بنی ہے بازار وچ اوکھی مزدوری کیتی میرے ہاتھ زخمی ہو گئے عطا سنایا تے سجاد دی فرمیندن جو میری زیارت واسطے بازار وچ اوکھی مزدوری کیتی ہے ہاتھ کچھ مانگا جو میں وستا ادے مولا آیا دعا لون واسطے فرمایا سجاد بازار مزدوری کی گئی آج کو بعد اس ملک کا وزیر ہے تینوں کوئی قیدی بازار چ ملے
ویلا میں تیرا عابد امام ہاں، میں نماز پڑھتا تو پاس نال بہ کے دیکھ تیرا امام نماز کیویں پڑھتا ہے۔ جس بندے دا ذہن بالا رہے چویا اودی پھر صاف دا ڈھا نکل سی ہر مات دی ادا دی جتیاں دا نوکر اے پاس نال بیٹھا ہے۔ امام تکبیرۃ الاحرام کی قیام کیتا، رکوع سجدہ تشہد سلام بلائے نماز تو فارغ ہوئے تو مڑ کے نوکر دا چہرہ دیکھا نے ایک ایک اکھ نو نو سیڑے۔ امام فرمایا زرائن پڑھی میں نماز رونا کیوں ہے؟ آدھا مولا کوئی نماز اجراز ہے، تسا قیام سونا کیتا ہے، قعود سونا کیتا ہے، سجدہ سونا کیتا ہے، سادی سیالکوٹ موجود ہے، اسے اشارے تھے میرے حصے دی مجلس مو گئی۔ امام پیاد ہے مولا جس وقت تسا رکوع کیتا ہے نا میں بس بڑا لائے اکھاں بے بس ہو کے بس بھائیاں۔ امام فرمایا سمجھ آ گئی ہے جنا تیرے شہر میں سجادہ سام ہوئے۔ امام فرمایا بھولے نہیں بازار تیری میری ملاقات رکھو دے عالم مسجد مرحبا علی دیا دیا راضی ہو جنا دے ہاتھ مات واسطے آپ شاید دی راضی ہو گئے۔ فرمایا جنا تیری میری ملاقات ہو سی میں رکھو دے عالم مسجد مدا ممبر تے موجود ہو۔ شجرۃ الوداع تک امام نے آپ الوداع کیتا، کریم امام ذات راہ دیتا تے پوچھ لیا کہ شہ دی ضرورت آج راکت شہ دی مالک تو دی زندگی دراز کرے۔ واپس آیا گھر والی ہے جدا نام یاد کر اگے جدا مرز بازار چ مزدوری کر کے ولے آنا تے دروازے تے دستک دے ویا ماما بہنا سید آدیاں تو رہی سے جملہ دستک پہچان کے ان کو دینا سلام کرے بازار دا مزدور میرا سلام ہوئی شمس دے مکانی سجاد دے قدم چمکے زرائر دکھن باپ کی تے دروازے دے اندر کھلو کیا دی اس کلام دا وزیر میرا سلام علی دی اندھی اندر ماتم قبول کرن ماں حسین دی پر اترازی ہوئے تاری ہم بہن دے پر دے ہوئے جنہیں بہن کر کے بیٹھے تو سمیرے پر سوڑ کرو میں ہمیں خوشی دکھ ہے چنیر لڑے گھر والی تے سوال کر کے دے آف کا وزارت مبارک کا دے لئی پتہ ہی وزارت دیتی کھائیں ادھیو میں کو غیب دائم تا نہیں رکھ دی بھائی دانے سے سارا کر کے اکس مدینہ علی سجاد ادھیو تیری میں کھوما جیتے تو ہی ٹور لیا میں ٹور لما کی ہو پوے آج تے سجاد دے قدم چومن میں زینب دے چون لما ادھے واتا ہویا اندھے سال میں تے نال لے ویشا ملتان علی اقتصاد کرا اکاوا نہیں انہیں چیز دی گھر والی نو نال لے آیا پندرہ دن رہے پندرہ دن تو بعد واپس آئے آلی اپنا او انداز دا تعارف کرایا میں جی میں تری میری ملاقات ہو سی اتنا وقت نہیں جو تشکیل نال پڑھا اے ذہن وچ رکھ کے بوائے جتنے جوان فاطمی بزرگ مجلس سے چائے بیٹھے سٹھ ہجری سجاد دے وسن دا آخری سال کسے سرکاری کم نال آئے مدینے اٹھ دن امام دی خدمت وچ گزارے اٹھ دن تو بعد اس اجازت منگی مولا اجازت امام فرمائے کنویں نے مولا وطن امام سوال کیتا وطن پیارا ہوندا ہے دے ہاں مولا وطن پیارا ہوندا جے کو رہن دے وے تو تے شرم آوے نہ رہو وے تے مسئلہ کی تو وین عبادت ہو شجرہ تلوینا چرستا ہے چار راہ پہ پھٹتے امام نہ لائے آج کچھ بابا جی کون نہ چاہتا ہے جرات نہیں سپوندی امام سوچاں دے امام ہوندا ہے پچھڑ واسطے امام فرمایا ذات راہ کوئی نہیں کہیں شاید ہی ضرورت ہے قدمہ تو ڈائے کیا رجل پہلی دفعہ آیا غریب ہوں ایک وقت دہائی دوئے وقت کوئی نہیں اتنا عطا کر چھوڑے نوکر نو انداز ہے کوئی نہیں جو دولت کتنی ہے مولا ہون میں اردہ کھڑا میں تو نراض نہ ہو تو آدھی عطا کیتی ہوئی دولت کی چون نوکر تو کو توفہ دیونا چاند ہے امام فرمایا لائے آئے سر جکر کر کے دھے میں لائے نہیں آیا میں لائے آسا امیر بندہ جدی آئے نہ نکلی امام فرمایا قدا ادھے موہ چھو نکلے اکائیت ہجری بھلا ہوئے جنہ آئے کی تھی یہ ختم ہوئی
سجادی اندر یا زمین تے ون لگی پر میں نہ ناراض نہ ہوئے کہ ٹھیری میں سجاد وطن تے نہیں ہوں ادے والا میں دی نہیں نکتی مولا کسا نہ ہو سو تدا برا علی اکبر تو ہو سی امام فرمایا اکبر دی برات لائے کے میں تیرے شہر چاہتا آخری گنڈے تک میرا تے سوال ہے پاس برات آئی نہیں ٹرتی میں چھوٹا برا سیرے پاوے تے بدے کی گل یا پوتر سیرے پاوے تے ماں دے ہاتھ ہوں خوش نو
مدینے چھپیاں آقا سجاد دی زیارت کر کے ابھی زہیر ہوں تو کمی کوئی نہیں کہ ہو پوے آج میں نال لگی میں نیا تے من کے چمن سجاد دے قدم میں چم لوا زینب دے سید ستر دی میں معافی دے سو گھر والی نال جھکیاں گلاں نہ کر اس سال جدی زیارت واسطے تو مدینے نہیں آئی سنگی اوا زینب آندے سال سارے شہر ہس کلان پہ آدمی ہے بلا ہو جنہ دے ہاتھ بلند ہوئے باوے میں کما آئی سب ہر دے منہ تے ہاتھ دے کے آدھی زرائیل زبان سنبھال کجا ہس کلان دے بازار کجا زینب آتا اے دی پردہ دار ہے سب ہر نو پہ آدھی ہے میں 15 دی مدینے رہی ہم اے دی وڈی پردہ دار ہے جڑی آدھ رات لے دانے دے روزے تے مہندی ہے سورج حیا کریں دے سر تو چادر ہٹے نے تو شام سے وہ کہیں دے او زینب تے اس کلا ادا تسلی دا 18 سال اکبر گروپ ہے خالص او دی بارات اللہ پہ آندی ہے امام سجاد خود فرمائے کہ 5 ربیع الاول میں تیرے گھر اکبر دی بارات لایا سا ادی زرائیل دے امام فرمائے نا پھر قیامت آ سکدی ہے انہاں دا قول نہیں بدل سکدا برات اس اس کلا اندر رواج کو کہیں دی شادی تے ونے تے پیاندا ہے ایتھے برادری اندر سب دا میں اجازت دے میں استقبال واسطے عورتاں کچھ کے کرنی ہیں رن سدی دور ونے آ ہائی وزیر دے گھر والی تے عورتاں تانا دے کے پوچھے نا میں کر سدے تے کہے نہیں سدی شادی اچ کیوں آئی سر ٹھیکا کر کے آکھیا بھائیاں تو سچ قیامت تک پتر پر رہن دی رہو میں آن دی راستہ محنت کر کے آج کا کیا میں سب کے پوتر بسیرے پاوا بے شک نہ آئے مائیاں 5 ربیع الاول ظہر دے ویلے میرے گھر آنی ہے زینب دے پلوڑے دی بارا میں ڈھیر سارے پھول منگوے سا تسا مکان دیا چھتا دے چڑھ ونے آئے جیلے زینب اکبر دی بارات نال میرے ویڑے چاوے تسا پھولا نال انتظار کریں دی رہی زیادہ پڑھ گئے تھوڑا پڑھنا ماتمیوں جے ابتدا توجہ نال سنیے چڑھ پہ 5 ربیع الاول دی زرائر کمرے چ باہر آئے کدی ٹھائے اس آت کا دا کالا لباس بال کھولی بیٹھی ہے سارج کا دروازے چ روکیا دے آت کا بد سمنی کی دیے اج وعدے والے دی آئی آئی سارے گھر حسین دے اکبر دی بڑا نصیب نال والی بیٹھا دے اس
¡Hasta la próxima!
Vamos allá.